ٻالیں دی شیطانگی وی تساں ݙیہدے پیو۔ بھئی اللہ معافی ݙیوے، ٻال جیڑھے نا بڑے شیطان تھی ڳئن، کیونکہ سکول بند تھی ڳئن اور اے ٻالیں ماء پیو کوں بڑا۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پیو سرائیکستان۔ جناب کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یقیناً عید دیاں رونقاں جیڑھے ہن پاکستان بھر وچ جیڑھا نا شروع تھی ڳئن، گہما گہمی ہے اور ہر طرف قربانی دے جانور جیڑھے ہن او تیار ہن اور ٻال ہن، وݙے ہن، بڑے ایکسائٹڈ ہن عید قربان مناوݨ واسطے۔ جے اسیں بس چوکھے ݙیہاڑے ہن، تھوڑے جے ݙیہاڑے ہن، تے اساں عید دی خوشی وچ سوچے سے کیوں نہ اساں تہاݙے واسطے خوبصورت میوزک دا پروگرام، جی اسیں بانسری، جی اسیں بانسری ساݙے جیڑھے جتنی وی سارے میوزک ہے اوندے وچ خاص اہمیت رکھدی ہے۔ بانسری دے بغیر میوزک نامکمل ہے۔ اور جناب بانسری ہووے اور شاہد بانسری والے دا ناں نہ ہووے تاں ول مزہ ہی کرکرا ہے۔ تے اڄ اساں شاہد کوں سݙائی کھڑوں، جناب محمد شاہد بانسری نواز، ٻہوں خوبصورت ایکسپرٹ ہے جناب۔ ہر گانا سرائیکی ہووے، اردو ہووے، پنجابی ہووے، ایون کہ مذہبی حوالے نال وی انہاں کوں عبور حاصل ہے کہ اے بانسری دی دھن تے او ساکوں سݨیندن۔ تے کیا خیال ہے، اڄ اساں شاہد بانسری والے کولوں سݨدے سے اللہم صلی علی۔ جی ہاں سئیں۔ ٻیا وی انہاں کوں سݨسوں کہ ساکوں قوالی سݨا ݙیسو۔ اچھا۔ جیویں تساں ݙیہدے پیو، اساں اتھاں پارک موجود ہے اور ٻال اتنے تنگ کریندے پئن، اتنے ایکسائٹڈ ہن کہ آسے پاسے تساں سارے ٻال ݙیہدے پیو۔ اساں جتھاں وی کوشش کریندوں کہ ایں کونے چلے ونڄوں کہ ٻال سارے پچھوں نہ آون، لیکن سارے آسے پاسے، اے تے اتھوں تھوڑے نظردے پئن جیڑھے آسے پاسے کھڑے ہن۔ تے اساں سوچے سے اساں انہیں ٻالیں نال وی پروگرام کروں اور انہیں ٻالیں کوں جناب سوہݨے سوہݨے اساں اشعار سݨسوں، سوہݨے سوہݨے نظماں سݨسوں، سوہݨے سوہݨے نال لطیفے سݨسوں۔ تے جناب میں ٻالیں کوں آکھساں کہ ٻالو تساں حالی اݙے تھی ونڄو، سارے ٻال اݙے تھی ونڄن تے تہاݙے نال پورا پروگرام کریسوں۔ چلو ادھر بیٹھ جاؤ، شاباش۔ تے نہیں سئیں ٻال آکھݨ نہیں منیندے پئے، ٻہوں ضدی ٻال ہن۔ خیر کوئی ڳالھ نہیں۔ شاہد کیا ٻیا ہی کجھ سݨاوݨ چاہسو تساں؟ جیڑھا تساں آکھسو سݨا ݙیسوں۔ نہیں، جیڑھا تساں کوں مطلب آندا ہووے کوئی سارے ناظرین۔ واہ جی، واہ جی، بس جو سارے تاڑے مارو بھئی۔ پسند ہے تساں کوں؟ ہاں، تیکوں تو زیادہ پسند ہے، ہیں؟ چلا، جناب، تساں سوہݨی بانسری شہد کنوں ݙیہدے پئے ہاوے اور اتھاں ٻالیں دی شیطانیاں وی تساں ݙیہدے پئے ہو۔ بھئی، اللہ معافی ݙیوے، ٻال جیڑھے نا بڑے شیطان تھی ڳئے کیونکہ سکول بند تھی ڳئے۔